إزم تعزبوهم زلهم ترحم كينهم إدومن أجرامن بسنسلة تأثير زلو سبات ترى أسرات يكونن نزحلفة 10 عامات نهاجر إل سالفادور زر عدوان زجزوان نمنجست تهاجر كاب قطت أروت أخوينهم زبط و نزيجات تاز شبرو فالولات قتلت سبات عمستي الزواورتي أدنزاز عزن هزانات نمسواتنت زغربو نايسور شيطانا وأملاختن حادقنياتات أبالات قجل مافيانيوم كاب إل سالفادور حليفهم أو أمريكا أوروبان لاتين أمريكان بركت زبلو أولات كفريو زغالو أنفرات زمسرتو نويح زرقاح مرببات زلومن لعلمة أن جنزب زنك أساقصن ناي مدرنا أزيوم حدقنياتات قجل مافيا ناي زغونو باريو 10 شمونتن M10 سلستن أبالاتيوم من ناي أيناي قجل مافيا أبال كم زخانة مقمات هيدلي كانيو مخنياتو أرما ناي مافيا قجل أبقصهم توقيتهم سلزرعيو اتو قاطوغن ناي مافيا قجل تراي زيكونه نايتوم أبالات درجة سلطانن ناي وغن أبالات نايتو قجل مخانومون يحبريو ازوم أبالات نتا أرما بقلت أب أكالاتهم توقيتهم مالت أب زنبرلو أكبابي أب كل أجرام زرقت أبوتاي كونندو بسلامويان زيجاتات بعطوات نايت تأكلات كي ترفه بالعلمة أن كفر حز جبرام بمخانو أب قطعم حقومن كالق كفال أكلاتهم بالعل حبنن كرعتنيوم زوج أطوانيرم معالتي مستقامت ألومجن نفس وكف أبزتريوم زلهم أبالات مافيا ككاب زلو تأريوم أبزبوتا تداوجنوم انتاي نتوم دما اتزخور علو زنبرو أبقصهم زركب وقاطيو كم زلليو كقبرهم كيلو سلام تاي رسعنان كبرات تخطاتل تمستيات علم نلوم دما مس هاجر إل سالفادورن أبتا هاجر زنبرو ناي مافيا قجلتاتن زلال مدبينا حيزنا لكم متينا زلنا سناي مكتتال حجي أب أهجور لاتين أمريكا أب هاجر إل سالفادورينا زلنا إذا دما اتوم ناي مدرنا أزيوم حدقنياتات أبالات مافيا استأسرلو أزيو لعلن زتحلالخن حلوات زكبرلو أملا لاتين أمريكا اتزعبي زخنة اسربيتيو سيكو تيزبهال كاب قانقوا سبانيش زتوسد حزرة قال كوينو بيت مأسرتي قبنياتات بمبال كترقم زكاليو كاب رئيسة كتما إل سالفادور زخنة سان سالفادور أستات 4 كيلومتر رحي أوزركب 4 أسرات ناي محاز عقم زلو كارشليو كابت 265 هكتار زصفحاتو تغلال صفحات ناي تكانشلو هنس آتات ناي تأسربيت 23 هكتار أبز صفحاتو مريتيوم زركبو از أسربيت عبيت درست هوليوود كي ترفه أب درست فيلمتاتهم زحقزهم حسابات زسرقلو أب زخون يخون هموت زخون عينت مدقعتن تأمرن كفت أرالو زخقل أزيو حدقنيا اسربيتيو مريت كفحر مندق كقعات نحسي كغدد كيرعيون كيستوعلون أسور كهدمم ويدمات اسربيت هندبت بأبالات مافيا كورر اتكباب دما بملوات تخسك النوات حلوت بوليس تقتلهم أسرات كابت اسربيت عمليتهم زرخاب وسب اندقتلون نبرات اندعنون هاجر كناوت يخلو اتم أسرات كاب اسربيت وطعي لعل نيتورك زلوهم أب اسربيت كوينهم نزخون زدلي وسب كقتلو زخلو أزيوم حدقنياتات بمخانهم اتم زحلوهم بوليس كي طرفيهم نجزاء رأسهم نأبالات صدر بيتهم سلز فرحو أبالات نايتو جل مافيا ما انت كيريوهم كابت افر اجرام كسابت أجر رأسهم زشفنو أبز اسربيت أبيناي جزي انتاي كفتر كم زخل بلك زفلتو ازوم تعزبوهم زلهم مراحتنا يتوجل مافيان كابت اسربيت وزع زركبو أبالاتهم ترايوم منجستي إل سالفادور نظام أسرات نمحلو كلو زكالو يزقبر كساب عنكرم زتعاتقو بفوليا قباب زسلطانو بوليس حلو تخاء أبت اسربيت نحن تخال إيتكوا يعينتم كابرئيتتم أسرات كيل علو نمنك إسقاساتهم بلو علمك تالي حلو كاميراتاتهم اندقربون اندارحقون لنفس وكاف كورنعات تأسربيتن نقاشتو منك إسقاسات أسراتن كي ترفه بدك يغزكتاتلو أب كاميراتاتهم نزرعيوم أتأثر تمسرتات بدك يغزتنتنو كيلاتات كمبيوترون 24 ساعات
ኣብ ስራሕ ይጽመዱ ብተወሳኺ ናይቶም ኣብ ውሽጢ እስር ቤት ኮይኖም ዝሕልው ኣባላት ወተሃደራውያን ሰራዊት ተሃገርን ሓይልታት ፖሊስን ኣብ ዙርያ እስር ቤት ብምዕሳል ን24 ሰዓታት ብልዑል ጥንቃቐ ይሕልው ካብኡ ርሕቕ ኣብ ናይ 11-19 ኪሎ ሜትር ርሕቀት ድማ ንሃንደበታዊ ክስተት ዝተዳለዉ ኣባላት ወተሃደራዊ ሰራዊት ተሃገር ኣብ ክልተ ዓበይቲ ካምፕታት ተወዚዖም ብልዑል ጥንቃቐ ጸጥታ ከባቢኦም ይሕልው ናብዚ ከባቢ ክትመጽእ እንተደሊኻ ብዙሕ ናይ ፍተሻ መስራሓት ኢኻ ትሓልፍ እቲ ቀንዲ ፍተሻ ዝጅምር ግን ካብቲ እስር ቤት ኣስታት 3 ኪሎ ሜትር ርሒቑ ካብ ዝርከብ ቦታ እዩ ወላውን ብመንግስቲ ደረጃ ፍሉይ ፍቃድ ዝተዋህቦ ሰብ እንተዘይኮይኑ ማንም ሰብ ናብዚ ከባቢ ገጹ ክንቀሳቐስ ኣይፍቀደሉን እዩ ብመንግስቲ ፍሉይ ፍቃድ ረኺቦም ናይ ይሕለፍ ወረቐት ሒዞም ዝመጹ ናይ ዓበይቲ ዓለምለኻውያን ሚድያታት ዓለምና ሰራሕተኛታት ምስ ዝኾኑውን ገና ናብቲ እስር ቤት ንምብጻሕ ኣስታት 3 ኪሎ ሜትር ክተርፎም እንከለዮም ቁልፎም ፈቲሖም ክዳውንቶም ኣውፅኦም ሙሉእ ፍተሻ ዝግበረሎም ናብቲ እስር ቤት ክሳብ ዝበጽሑ ድማ 7 ተመሳሰልቲ ናይ ፍተሻ ነቑጣታት ይሓልፉ ናብቲ እስር ቤት ንምብጻሕ 2 ኪሎ ሜትር ምስተረፎም ድማ ሞባይላቶም ካብ ስራሕ ወጻኢ ይኾና እቶም ኣብ እስር ቤት ዝርከቡ ማፍያታት ብዝኾነ ይኹን ተኣምር ሞባይል ናብ ኢዶም ምስ ትበጽሕ ምእንቲ ናብቶም ካብ እስር ቤት ወጻኢ ዝርከቡ ኣባላቶም ከይድውሉ እቲ ከባቢ ኔትወርክ ከም ዘይሰርሕ ዝገብር ቴክኖሎጂ ዝተገጥመሉ ብሕጽር ዝበለ ብምድሪ ተሽከርካሪ ብሰማይ በራሪ ትንፋስ ዘለዎ ኣካል ይኹን ዝኾነ ይኹን ሰብ ሰርሖ ነገር 3 ኪሎ ሜትር ካብ ዙርያ እስር ቤት ክሓልፍ ኣይክእልኒ ናብ ሓጾር ካንቸሎ ናይቲ እስር ቤት ምስ በጻሕካ ድማ ኩሉ ንብረትካ ንኣባላት ፖሊስ ናይቲ እስር ቤት ኣረኪብካ ብመስርሕ ኤሌክትሮኒካዊ ፍተሻ ትሓልፍ እዚ እውን ግን እኹል ኣይኮነን ካብኡ ቀጺሉ ጫማኻን ካልስኻን በብሓደ ይፍተሽ እዚ ግን ብመንግስቲ ተሃገር ፍቃድ ንዝተዋህቦም ዓለምለኻውያን ናይ ሚድያ ኣካላት ዝግበር ፍተሻ እዩ እሱራት ፍርዶም ተቐቢሎም እግሮም ሓንሳብ ናብ ቤት ማእሰርቲ ሲኮት ምስ ኣንበሩ ወለዶም ይኹን ኣባላት ስድራ ቤቶም ክሓትሎም ስለ ዘይፍቀደሎም ክሳብ ሎሚ ብዘይካቶም ብመንግስቲ ብፍሉይ ፍቃድ ዝተዋህቦም ናይ መንግስቲ ሰበስልጣናትን ናይ ሚድያ ኣካላትን ዝኾነ ይኹን ኤልሳልቫዶራዊ ነዚ ስፍራ ብዓይኑ ሪእዎ ይፈልጥኒዩ ሓደ ናብቲ እስር ቤት ዝኣቱ ሓድሽ እሱር ካብቶም ኣብ ደገ ዘለዉ ኣባላት ናይቲ ማፍያ ዝተላእከ መልእኽቲ ውሒጡ ምእንቲ ከይኣቱ ውሽጣዊ ክፋል ኣካላቱ ከይተረፈ ብኸምዚ ንዕዘቦ ዘለና መንገዲ ብኤክስሬይ ይምርመር እቲ እስር ቤት ኣብ ትሕቲ ሙሉእ ቁፅፅር መንግስቲ ተሃገር ከም ዝኾነ ንምርግጋጽ ተባሂሉ ምስ ካልእ ክፋል ተሃገር ዝካፈሎ ይኹን ዘራኸቦ ወላ ሓንቲ ነገር የለን ናይ ገዛእ ርእሱ ሓይሊ ኤሌክትሪክን ትሕተ ባይታዊ ማይን ዘለዎ እዩ እቶም እሱራት ዝበልዕዎ መግቢ ካብቲ እስር ቤት ብዘይወጹ ካብ ካልእ ስሩዕ ቤት ማእሰርቲ ብዝመጹ ማሕበራዊ ኣገልግሎት ኣብ መሃብ ብዝርከቡ እሙናት እሱራት እዩ ዝዳሎ ከም ናይ ካልእ ክፋል ዓለም እሱራት ቁርሲ ምሳሕ ወይ ድራር ንምብላዕ ናብ ካፊተርያ ይከዱን እዮም እቲ እስር ቤት ክስራሕ እንከለውን ካፊተርያ ኣይተሰርሓሉን ኣብቲ ተኣሲሮምሉ ዘለዉ ክፍሊ ኮይኖም እዮም መግቦም ዝበልዑ መግቦም ምስተዳለወ ፖሊስ ነቲ መግቢ ብምምጻእ ናብ ኣፍ ደገ እቲ ክፍሎም የጸግዕሎም ዓው እንዳበልካ መግቢ ክትመናጠል ምፍታን ግን ፍጹም ኣይከኣልኒዩ ክልተ እሱራት ብምቕራብ ከዓ ነቲ መግቢ ናብ ኩሎም እሱራት የከፋፍልዎ ብኩሉ ኩርናዓት ኣብ ትሕቲ ሙሉእ ቁፅፅር ፖሊስን ካሜራታትን ብምዃኖም ሓደ ሰብ ክልተ መግቢ ክልዕል ኣይክእልኒዩ ብዘይ ዝኾነ ምጉዳል ስነ ስርዓት ድማ መግቦም ይበልዑ እሱራት ካብ ክፍሎም ዝወጹ ኣብ መዓልቲ ን30 ደቃይቕ ጥራሕ ኮይኑ ንሱውን ኣብቲ ፊት ክፍሎም ዝርከብ ኮሪደር ስፖርታዊ ምንቅስቓስ ንምክያድን መዛሙር ናይ ተሓድሽ ዝተላለይዎ ሃይማኖት ንኽዝምሩን ጥራዩ በዞም ኩሎም ፖሊስን ዘመናውያን ካሜራታትን እንዳተሓለውን የእዳዎምን ኣእጋሮምን ብሰንሰለት እንተዘይተኣሲሮም ሓንቲ ስጉምትካ ክንቀሳቐሱ ኣይፍቀደሎምኒ እዞም ትዕዘብዎም ዘለኹም ኣብቲ ቀደም ግዜ ብህይወት ዝዳለዩ ዝነበሩ ኣባላት ናይቶም ሓደ ፈጺሞም ኣብ ግዝኣት ናይቶም ካልኦት እግሮም ከምብሩ ዘይፍቀደሎም ዝነበረ ብዓይነ ጸልኢ ዝረኣዩ ዝነበሩ
ኣባላት ጉጅለ ማፍያ እዮም ሎሚ ግን ተሓዋዊሶም 80 ኮይኖም ኣብ ሓደ ክፍሊ ክእሰሩ ተፈሪዶም ኣለዉ ኣብ ካብ ላሚራ ዝተሰርሐ ተደራራቢ ናይ ሓፂን ዓራትዮም ዝድቅሱ ፍርናሽ ይኹን ዝኽደንዎ ኮቦርታ የብሎምን ምግቦም ዝበልዑ ዝሰትዩ ዝሸኑን ኣካላቶም ዝሕፀቡን ኣብ ውሽጢ ክፍሎም ኮይኖም እዮም ኣብዚ እስር ቤት ተፈጥሮኣዊ ብርሃን የለን መብራህቲ ድማ ንሓንቲ ካልኢት እውን እንተኾነ ኣይትጠፍንያ እሱራት ቀትሪ ለይትን ጸልማትን ኣይፈልጡን እዮም ናብ ደገ ወፂኦም ፀሓይ ክሪኡውን ብፍጹም ኣይክእሉን ናይ ኢድ ይኹን ናይ መንደቕ ሰዓት እውን የብሎምን ምስቶም ፖሊስ ክዛረቡ ኣይፍቀደሎምን እዩ ሓንሳብ ናብቲ እስር ቤት ምስ ኣተዉ ወለዶም ይኹን ኣባላት ስድራ ቤቶም ክረኽቡ ወይ ድማ ብቴሌፎን ድምፆም ክሰምዑ ኣይክእሉን እዮም ስለዝኾነ ከዓ ኣብቲ እስር ቤት ንኽንደይ ዝኣክል መዓልታት ኣዋርሕ ወይ ድማ ዓመታት ከም ዝጸንሑ ክፈልጡ ይክእሉን እዮም ኣብ ውሽጢ እስር ቤት ጸገማት ዝፈጥር ወይ ምስ ካልእ ከምኡ እሱር ዝበኣስ እሱር ምስ ዝህሉ ኣብ ሓደ ካብዚ ዝኸፍእ ክፍሊ እዩ ዝዳጎን ናብ ሓደ ፍጹም ተፈጥሮኣዊ ይኹን ኤሌክትሪካዊ ብርሃን ዘይብሉ ኣብ ሓንቲ ጸባብ ክፍሊ ካብ ሲሚንቶ ዝተሰርሐ ዓራት ዘለዋ ክፍሊ ንበይኑ ክእሰር ይፍረድ እዚ ህይወት ግን ንመዓልታት ወይ ንኣዋርሕ ጥራይ ዝጸንሕ ኣይኮነን መብዛሕትኦም ኣብዚ እስር ቤት ዝርከቡ እሱራት እቶም ዝወሓደ ንዒስራ እቶም ዝበዝሐ ድማ ን1,000 ዓመት ዝተፈርድዮም ነዚ ዛንታ ምስ ሰማዕኩም ሰብኣውነት ርህራሄ ወይ ድማ ሓዘን ክስማዓኩም ይኽእል እዩ ነቲ እዞም ሰባት ዝፈጸምዎ ገበን ምስ ሰማዕኩም ግን ሓዘንኩምን ርህራሄኹምን ክጠፍእ ይኽእል እዩ መብዛሕትኦም እሱራት ብዙሓት ሰባት ዝቐተሉ ካብ ምዃኖም ዝተላዕለ ብልክዕ ክንደይ ሰብ ከም ዝቐተሉ ዘይፈልጥዮም ሓይሊ ተጠቂሞም ዝደፈርዎን ደቂ ኣንስትዮ ሱንኩላን ዝገበርዎም ሰላማውያን ዜጋታት ጠዋር ኣልቦ ዝገበርዎም ሽማግለታት ብዘይ ወለዲ ዘትረፍዎም ህፃናት ዕልቢ የብሎምን ኤል ሳልቫዶር ኣብ ሰሜን ኣሜሪካ እትርከብ 6 ሚልዮን ዜጋታት ዘለዋ ንእሽተይ ሃገር እያ ንዝሓለፈ 20 ዓመታት ዓመታዊ ልዕሊ 6,000 ሰላማውያን ሰባት ብግፍዒ ዝቕተሉላ ደም ንጹሃት ዜጋታት ዝፈሰላ ሃገር እያ ኮይና ጸኒሓ ዋላ ደኣ መንግስቲ ንስሙ ስልጣን ይሓዝ እምበር እቲ ሃገር ግን ባርዮ 18 ከምኡውን M13 ብዝበሃሉ ኣዝዮም ሓደገኛታት ጉጅለታት ማፍያ እትመሓደር ነይራ ሃገር ኣብ ትሕቲ ቁፅፅር ካብ መንግስትን ላዕሊ ዝፍርሑ ካብ ነጋዶ ዕለታዊ ግብሪ ዝእክቡ ሰላማውያን ሰባት ብዝኸትሩን ዝጨውዩን ብዝሰርቁን ዝቐትሉን ልዕሊ ኩሉ ድማ ንህፃናት ከይተረፈ ናብቲ ስውር መንፈስ ዝጽምብሩን ከም መስዋዕቲ ዘቕርቡን ኣምለኽቲ ሰይጣን ዝኾኑ ጉጅለታት ያወዲቓ ነይራ እቲ ነገር ኣብ 1980ታት ኣብ ዝነበረ ግዜ ዝጅምር ሃገረ ኤል ሳልቫዶር ካብ 1979 ክሳብ 1992 ዓመተ ምህረት ብሰንኪ ኩናት ሓድሕድ ንብዙሕ ዓመታት ሰላም ዝረሓቓ ሃገር ኮይና ነይራ በዚ ምኽንያት መብዛሕትኦም ዜጋታታ ሃገሮም ገዲፎም ናብ ኣሜሪካ ክስደድዮም መሪጾም ቀንዲ መዕረፊቶም ድማ እታ ናይ መላእኽቲ ከተማ ተባሂላ እትግለጽ ከተማ ሎስ አንጀለስ ኮነት ኣብ ሎስ አንጀለስ ግን ህይወት የዳዋ ዘርጊሓ ኣይተቐበለቶምን ብፍላይ ድማ መንእስያት ኤል ሳልቫዶር ብሰንከቲ ብነበርቲ ዝወርዶም ዝነበረ ምንጻልን ናይ ቋንቋ ጸገማትን ስእነት ስራሕን ጽምዋ ይስምዖም ነይሩ ክካብ ዘለዎ ተኣኻኺቦም ኣብ ሓደ ክእከቡ ብሓባር ሙዚቃ ክሰምዑን ተመሳሳለ ኣመራርሓ ህይወትን ስታይል ኣከዳድናን ድማ ክኽተሉ ጀመሩ መንእስያት ብምንባሮም ገንዘብ ከድልዮም እንከሎ ቀስ እንዳበሉ ምስ ግዜ ኣደንዛዝ ዕፀ ማለት ሓሽሽ ከዘዋውሩ ጀመሩ እዚ ግና ሓደ ዓብ ጸገም ሒዙሎም እዩ ክመጽእ ተራእዩ እቶም ኣቐዲሞም ንምዝዋር ኣደንዛዝ ዕፀ ከተማ ሎስ አንጀለስ ተቆጻጺሮሞ ዝነበሩ ዝተወደቡ ማፍያታት ሃገረ ሜክሲኮ ነቶም ኤል ሳልቫዶራውያን መንእስያት ኣደንዛዝ ዕፀ ከይሸጡ ከልከልዎም እቶም መንእስያት ድማ መፍትሒዩ ዝበልዎ ሓደ ሓሳብ ሓሰቡ ምስቶም ናይ ሜክሲካውያን ማፍያታት
كدارك زخل ناي بعلم جوجل لمافيا ممسرات كموتسيت دما بتحاشش زشتلو أبلوس أنجلس جودنا 18 بزبل كتصل سم زتوع حدش جوجل لمافيا مسرتو جوجل لخا حنساب مارا 18 حنساب دما باريو 18 بزبل سم كتصوع جمرة أبالات باريو 18 قصرم دابز حمس متأجن أب مونغوم زي مسمع كفتر جمرة كموتسيتو اتومس جوجل لمافيا باريو 18 كسامعو زي كالو من اسيات حدش ناي بعلم جوجل لمافيا كمسرتو كالو نتا جوجل ام دما مارا سالفاتروچا ويدما MS 13 زبل سمات أمقوا MS 13 دما أوشت حاتير جزي كلن جوجلتات مافيا زغن ألو عزيز فرحن نكتما لوس أنجلس أفتس رعدي زأتون أزي حيال جوجل مافيا كخاون كعلا أبالاتو بمبزحام دما كابلوس أنجلس حليفو نابكالوت جزءاتات أمريكا كسفاحفح جمرة اتوجل ننبرت أمريكا سقات كخاون مس جمرة جن منجست أمريكا نأبالات تجل اندهادنا كحزم جمرة مبزحتهم تأثيرهم اتم استرفو حدقنياتات أبالات جوجلت مافيا دما نابهاجرهم إل سالفادور تترزو ازي انك خاونجن منجست أمريكا اتم زترزو زلو زيغاتات حدقنياتات أبالات مافيا مخانومون نمنجستي إل سالفادور أي حبرون نيرو اتي بزعبا مننت توم زيغاتات زخون يخون أفلطو زينبرو منجستي إل سالفادور دما نتوم مافياتات تقبلو مسلماويان زيغاتات حوصم ازي نعبالات توم جوجل مافيا حدث أبو أقاتاميو فتيرلوم زيقوتاتر زيبلوم أب كل خورنعات إل سالفادور من إسيات بمملمال بأزيو العول قطري أصفحفحو أوشتي إل سالفادور دما ناي جزء رسوم جزءاتات كمسرتو كالو كاب إل سالفادور حليفومون أو أمريكا إيروبان قراب تهاجراتن جنفرات كأمو كالو إذا دما علم لخاو تفلاتنات سلوم جوجل مافيا كخونو أخ إلوام نيل سالفادور كا أفتس رعدن نوتنا توا نمنجست زدارج حيلون كدلبو كالو منجست تهاجر نأبالات تجل مافيا كأسر أبزفتنا لوجيزي اتوم مافياتات مليسوم حدقنياتات اندخونو كخدود جمرو لنفس وكف منجستي قبل عليهم زوست السجومتي عصفيتاوي جبر ملسن دهبو أبالاتهم أبز السرول جزء نساتهم قبل على سلامين زيجاتات نايحنا مفداي سجومتات كوسدود جمرو أبزي إل سالفادور كاب قطر منجستوات أدخلنا زنبرت جزي كاب رأس كتما سان سالفادور 10 كيلومتر رحيقو أبز ركب نويفو كوسكاتلان أب اتبهال شو عتشح نبرت تراي أبز اللوان اشتي كتما كاب فلسطيم كاب زمتسو صدرابيت زولد حدا ود 31 عمت من اسي أما حداري كخون مروت بموبال غوس يقبر نيرو اتا كتما ازيان اشتي اتمن السيد ما زخون يخون ناي بوليتيكا تمكرو زي بلو من اسي بمنبارو نتي ابتان اشتي كتما زكايد زنبرا السرحات مانم ازني يخون اقالبو زهابو سباي نبرن اتي تمكرو زي بلو كنسو نهزب مراتونا بمبال وترو غوسات كقبر زو علمان اسي اوشتي شو عتا عمتات تراي بريزدنت هاجر كخاونيو نتا كابش حنت شعاتا 209 شعاتا عمتا مرات جميرة بوكينات حد التناوت زنبرتن أب تحت ملو قطر حدقنياتات أبالات جوجل مافيا زودقتن إل سالفادور مدحن كخونايو بمبال زتنبي نبين زت أنقالن جناين برن أب تهاجر كخون زترعي كون النتجن أزينيرو أتي شو عتش حزب تراين زلوان اشتي كتما أما حدار كخون زلمن زنبرة نايب بوكيلة استبهلة من اسي دحر شو عمتات أبكل التشحن 19 عمت مهرت بريزدنت هاجرة إل سالفادور كوينو تمرت أبت زمرت ألو زنبرة جزيون انتخانة مانم نزلومي أبت هاجر ترأي زلو لوتتات كخصات يخاليو بمبال زتت أبي سباين برن زلومي ودربعان 4 عمت كوينو زلو مراحي
ቅድሚ ንሱ ስልጣን ምርካቡ ሃገረ ኤልሳልቫዶር መዓልታዊ ኣስታት 18 ሰባት ዓመታዊ ድማ ልዕሊ 6,000 ንጹሃን ዜጋታት ብግፍዒ ዝቕተሉላ ደም ብዘይምቁራጽ ዝዛርየላ ሃገር እያ ነይራ። ሎሚ ድሕሪ 7 ዓመታት ግን ካብ ሕብራት መንግስታት ኣሜሪካን ካናዳን ዝሓሸት ብምዃን ካብ ሃገራት ሰሜን ኣሜሪካን ደቡብ ኣሜሪካን ዝያዳ ሰላም ዘለዋ ሃገር ክትከውን በቂዓላ። እቲ ምኽንያት ድማ ኩሎም እቶም ነዝኣሰቃቂ ተግባራት ዝፍጽሙ ዝነበሩ ኣባላት ጉጅለ ማፍያ በብሓደ ተኣርዮም ናብ እስር ቤት ከም ዝውርወሩ ስለዝተገብረዩ። እቲ መራሒ ናብ ስልጣን ምስ መጸ ኣብ ውሽጢ 4 ዓመታት ጥራዩ ነቶም ምስ መንግስቲ ዝዳረግ ሓይሊ ዝነበሮም ጉጅለታት ማፍያ ኤልሳልቫዶር ከም ዝፈራርሱ ብምግባር 75,000 ዝበጽሑ ኣባላት እቲ ጉጅለ ማፍያ ናብ ካርሸሊ ከም ዝውርወሩ ዝገበረ። ናይብ ቡኬሌ ናይ ፍልስጤም መበቆል ካብ ዘለዋ ኤልሳልቫዶራዊት ስድራ ቤት ዝውለድ። ኣብ ኤልሳልቫዶር ብዙሖም 100,000 ዝግመት ናይ ፍልስጤም መበቆል ዘለዎም ኤልሳልቫዶራውያን ኣለዉ። ፍልስጤማውያን ናብ ኤልሳልቫዶር ክመጹ ዝጀመሩ ካብ ቅድሚ ምጅማር ቀዳማይ ኩናት ዓለም ኣትሒዞም እዮም። ኣብ ኤልሳልቫዶር ድማ ቱርኮስ ብዝብል ቅጽል ስም ይጽውዑ። ኣብቲ ናብ ኤልሳልቫዶር ዝመጹሉ እዋን ሃገሮም ኣብ ትሕቲ ቁጽጽር ኦቶማን ስለ ዝነበረት ዝተዋህቦም ስም እዩ። ሎሚ ናብ መላእ ኤልሳልቫዶር ምስ ትንቀሳቐስ ወነንቲ ይኹን መራሕቲ ናይቶም ኣብቲ ሃገር ዝርከቡ ዓበይቲ ትካላት ናይ ፍልስጤም መበቆል ዘለዎም ኤልሳልቫዶራውያን እዮም። አርማንዶ ቡኬሌ ድማ ሓደ ካብዞም ልዕሊልና ከንጠቕሶም ዝጸናሕና ሃብታማት እዩ። ወዱ ናይብ ቡኬሌ ነቲ ወዲ 18 ዓመት እንከሎ ዝጀመሮ ናይ ዩኒቨርሲቲ ትምህርቲ ሕጊ ኣቋሪጹ ናይ ባዕሉ ትካል ሓበሬታን ሚድያን መስሪቱ ክሰርሕ ጀመረ። ቡኬሌ ግን ንትካል ሚድያን ንሓበሬታን ሓድሽ ኣይነበረን። ምክንያቱ ኣቡኡ አርማንዶ ቡኬሌ ትካል ርክባት ጉዳያት ህዝቢ ዝነበሮ አቦ ኢኒሮ። ወዱ ድማ ምስቲ ኣብ ኤልሳልቫዶር ውሩይ ስም ዘለዎ FMLN ዝበሃል ፓርቲ ጎስጓስ ምርጫ ኮንትራት በመውሰድ ኣብ ምስራሕ ነይሩ። ኣብ 2012 ዓመተ ምህረት ግን ናይቲ ፓርቲ ብምጽንባር ናይታ ኑዌቮ ኩስካትላንድ ዝተባህለት ንእሽተይ ከተማኡ ኣማሓዳር ኾነ። ኣማሓዳር ብምዃን ድማ ንመልክዕታ ንእሽተይ ከተማ ፍጹም ቀየሮ። ነቶም ካብ መኣዲ ትምህርቲ ርሒቆም ዝነበሩ ህፃናት ናብ ቤት ትምህርቲ ከም ዝምለሱ ክገብር እንከሎ ነቶም ኣባይቲ ዝነበሮም ወለዲ ድማ ኣባይቲ ሃነጸሎም። ነቶም ናይ ትምህርቲ ድሌት ዝነበሮም ግን ካብ ቤት ትምህርቲ ኣትዮም ክመሃሩ ዘኽእሎም ገንዘብ ዘይነበሮም ድኻታት ተማሃሮ ድማ ናይ ስኮላርሺፕ ዕድል ብምሃብ ናብ ዩኒቨርሲቲ ዝኣትውሉ መንገዲ ፈጠረ። 24 ሰዓታት ኣገልግሎት ክህባ ዝኽእላ ናይ መንግስቲ ክሊኒካት ድማ ተኸፍታ። እቶም ኣብ መዓልቲ ን3 ሰዓታት ጥራይ ማይ ዝረኽቡ ዝነበሩ ነበርቲ ታገጠር ተጠቀምቲ 24 ሰዓታት ኣገልግሎት ማይ ክኾኑ በቕዑ። እዚ ኩሉ እንክኸውን እቲ ኣማሓዳሪ ካብቲ መንግስቲ ዝህቦ ወርሓዊ ደመወዙ 5 ሳንቲም እኳ ናብ ጅብኡ ኣይእቶን ነይሩ። ንደሞዙ ሓዊስካ ንኹሉ ተኻብቲ ትካላት ገበርቲ ሰናይ ብምልማን ዝረኽቦ ዝነበረ ገንዘብ ህይወት ነበርቲ ታገጠር ንምቕያር መሰረታዊ ትሕተ ቅርጺ ኣብ ምህናጺ ዝጥቀመሉ ነይሩ። በዚ ምኽንያት ኣብ ውሽጢ 3 ዓመታት ጥራይ ካብ ንኣሽቱ ህፃናት ታገጠር ሓደ እኳ ናብ ትምህርቲ ዘይከይድ ኣይነበረን። እታ ገጠር እውን ካብ ገበን ሙሉእ ብሙሉእ ነፃ ኾነት። እቲ ወረ ናብ ርእሰ ከተማ ተስፋሕፈሐ። ሚድያታት ድማ ስሙ ብምልዓል ነቲ ዘመዝገቦ ዓወታት ክውድሳት ጀመራ። ነበርቲ ናይታ ንእሽተይ ከተማ እውን ኣብ ፍቕርቲ መንእሰይ ኣማሓዳር ወደቑ። እዚ ዓወታቱ ኣብ 2015 ዓመተ ምህረት ኣማሓዳሪ ርእሰ ከተማ ተሃገር ዝኾነት ከተማ ሳን ሳልቫዶር ኮይኑ ከም ዝምረጽ ገበሮ። ቀንዲ ዕላማ ቡኬሌ ግን ኣብ ኣማሓዳር ምዃን ጥራይ ዝሕጸር ኣይነበረን። ንፓርቲ FMLN ወኪሉ ኣብታ ኣብ 2019 ዓመተ ምህረት ዝካየድ ሃገራዊ ምርጫ ንፕሬዝደንትነት ከም ዝወዳደር ኣፍለጠ።
يخون امبر بريزيدنت خوينو نخمرت اب مدلاو اندحلوه كابتي بارتي حدز سنبد ملأخت تقبل اتمن سي ام حداري نتا بارت وكيلو بريزيدنت ناي مخان وددرو تسريزو كاب ابالنت نايتا بارت تبارر بقدمون بزوح اي مسطلونيام نيرم نتزنبره بوليتيكاو سرعات زي كتل نولقاو زنو زسرح بمباليوم كبار ووسينم اب هاجر إل سالفادور دما كاب شحن شعاتة 189 عام مرت جميرو نتهاجر زمرحو بوليتيكينياتات وي كاب بارتي أرينا ويدما FMLN يوم زمرتو كاب أبالنت FMLN تباريرو مالت دما بريزيدنت نايمخان تسفو بنينو تريفو مالتيو مرجع يقرب نيرو تقلات إفونا يجز أرسو حدش بارتي بمسرات دما ناب مرجع بورد اتهاجر امرحة بورد مرجع جن نز بارتي أين مزقبونينا بمبال بزيفرة كم زترف جبرو سلازي حنت أماراتي ترايا تريفات نيرا نابتي اب إل سالفادور بزح تقبلنت زينبرو جراند أليانس فور ناشنال يونيتي بحث راتكال GANA تباهيلو زتسواع بارت تتسنبيرو ام مرجع كودادر كم ودما جبرة اب جزيه وددر مرجع GANA نسلاس عمتات ام مرجع تعويتو زي فلت بارت مخانو كيترف اتو كوكلو حيزوك قريب زلو تودادار دما نتاب تهاجر زنبره بوليتيكاو سرعات بزيقبا زي تردقو حدا زي بسلمن سي كم زخانه تغييري توسيدو نبارات بوليتيكينياتات اتهاجر اب تلفزيون راديون مأكبا الدراشاتن ناي مرطوني غوسغوساتهم ككايدون كلو اتمن اسي توداداري بوكيلغن كم اوي جبرن نصوص دقاملهم ناي مرطونو غوسغوسات اب بوليتيكاو سرعات تهاجر زي تلمدو بفيسبوكن تويترن زكايديوم نيروم بتي علم زلمدتو بوليتيكاو مسمر زي غعاز بريزيدنت نمخان كمزو ودادر سب بروتوكول حاليو بادلا لبيسو بحالو تتعجبو اب غوسغوساتن كتعاتن تلفزيونن راديون زي ركب لمود زي كونه بحرز نبرو تودادار نيرو مودادرتو بوكيله معركندي قبل بهزب كم زعتو كردو زخالو جن ازيوم دون جيميوم وددر مرجع تزازيمو وصيت مرجعون بوقعنا بهزب تزرقحه سليدا وصيت مرجع كم زسعب زبل وصيت اقميطو تراي نبار بوليتيكانيا بارتي أرينا هوغو مارتينيز 14.1 مئتاويت حصوي توداداري بارتي FMLN كارلوس كاليجا 31.7 كلتن مئتاويت ود 37 عامت نايب بوكيل دما 53.1 مئتاويت تمصو اتي بودادرتو استناق امن اسيدما بريزيدنت كوينو نابيت منغست اتوا بوكيل هركوت سرحتنيايو فرحون أي بعلت ليتنا بزي تحجيز دمايو أوشت 4 عامتات راي نتوم أزيوم حدا جنياتات جوجل مافيا علمنا أطفئو نهاجرو سلام كجبراز زخالة عوتو دما فقر زيجاتات هاجرون علم لخاو كبرن كم زجونات أف جبرو لومي اتوم أبمل علم تبتاتينهم زنبرو إل سالفادوراويان صلات أب هاجرهم سفينة زل سلام دقي مام نب هاجرهم كملسو كيلو مالو أور حلقاتيت نايكل التشحن 24 عامت مرات أبز تجبر مرجع دقيمو نبريزيدنت نت زتودادر بوكيله 85 مئتاويت دمت بمركب نخلهم مودادرتو بمسعر بتر سلطانو عاقبو كخيد كيليو بوكيله نايت أرجع تمرتي تعنان كالوت مسارة لمعاتن أقلقلت بمسفحفح أبهاجرو زرق لوت كفت أرزخ على مراحيو اتا بتاحتي تنكسيلوم زي كدواز نبرو إل سالفادور دما كابتن لومي أما كلاي أمريكا زركبا معرف بتاحت زخونا هاجرات حانتي كم اتخونيو كجبرا كيلو أبكل التشحن 21 عامت مهرت نبيتكوين هاجراو مفتسم عداقات هاجر بمقبارون نيل سالفادور اتاناي فلما نزي سيستم استتقامت هاجر كم اتخونيو جيروا ازغلو انكخونجن اتوم تتابقت سبقاو مسلات مخانن زقلتا معرابايان هاجرات أبلع الأسرات سبقاو جهساتي فتسمالو بزي قبن زتأسرو نصوهان اللو
كم أون أب مسرح فردم قبو مسرحات فردي أي تخايدن بمبال وترين نمريحنات بوكيلي زنقفان تغطي كجبرات زفتنان نايب بوكيلجن كم زسعب بمباليو أب لعلتن هاجرات زحجج بلك عزوم جبنياتات ون كم كلنا سباتن فطراتن يوم سلازي سب أو مسلا لوم انت خانجن ندك أنستيو بحيل كابز عمتو هتانات كابز جاويو سلامويان سبات كابز قتلو جبنياتاتن سلامويان زيغاتاتن بقدامنت نايمن مسل نحلي تحتو دحاركا إذا حدقنيا جبنياتات نهاجرنا كناوتن كلو عقب بمبال مجلس زوجات هاجرين نبرتن زيغاتاتنا كموتن كلو بزعبا جهسات سب أو مسلات زتزاربه منجستي يخون ميديا ايرانان لومي نزوم جبنياتات اسيرنا اب هاجرنا سلام مسسفناجن تطابقتي سب او مسلات كوينم كمصو نريوم علنا جندحان بزعبانا يتጨነقو مغنياتو نحنا نهاجرنا كاب حانت ازيا حدقنيا هاجر ناب حانتي ازيا سلامويت هاجرينا اسغاغيرنا زلنا حججن بزعبا جزا رسخم حسابو مغنياتو لومي لعلي إل سالفادور سلامويان زيغاتات زقتلو لهاجر أمريكا كبرات تخطاتلتي مستيات علم نلومي زدالنايو اب إل سالفادور نزلو أسراتن اب تهاجر زترعي لوت انزدسس تحستو ازي استخطاتلكم وينيرو اب كاتالي بستفري تحستو كساب نمتاكم